فلما جاءت قيل أهكذا عرشك؟ قالت كأنه هو وأوتينا العلم من قبلها وكنا مسلمين۔ نی وہدے کہ بلقیس سر بیت، آئی ءَ گوشگ بیت کہ آیا تئی تحت ہمے ڈولا ایں؟ گوشتی کہ گوشگا ہمیش ایں و مارا ایشی زانت ساری ءَ دیگ بیتگ و ما مسلمان بیتگ اتیں۔ اے یک پہریزی جوابے ات کہ ملکہ بلقیس ءَ دات کہ تحت و ہما ایں، بلے اے پیسریگیں شکل و صورت کم و باز بدل ایں۔ ایشی گوشوک لہتین ءِ نزیک ءَ سلیمان علیہ السلام ءَ کہ آئی ءَ ملکہ بلقیس ءَ گوشت کہ تئی چہ اد ءَ آیگ ءَ پیش ما زانتگ ات کہ تو مسلمان بئے۔ و لہتے گوشیت کہ ایشی گوشوک ملکہ بلقیس ءَ کہ آئی ءَ گوں سلیمان علیہ السلام ءَ گوشت کہ مارا اے معجزہ ءِ پیش دارگ ءِ ضرورت نہ ایں، ما وت چہ ایشی ءِ گندگ ءَ پیسر زانتگ کہ تو پیغمبرے ئے و ما ہما وہد ءَ تئی فرمانبرداری قبول کتگ۔